مون وٽ تنهنجي لاء فقط خوابن جي ڀري آهي. اهي خواب جن مان ڪجهه پورا ته ڪي اڌورا رهجي ويندا. مون وٽ تنهنجي لاء اميد جا ڪجهه ڏيئا آهن، پر هڪ خوف به پڻ مون کي ستائيندو رهندو آهي ته ڪاٿي وڇوڙي جو تيز واء انهن ڏيئن کي اجهائي نه ڇڏي. مون وٽ تنهنجي لاء منهنجي ڪجهه شاعري آهي. منهنجي انهن لفظن ۾ صرف درد ئي درد لڪيل آهي. وڇوڙي جو خوف منهنجي لفظن ۽ منهنجي قلم تي حاوي رهي ٿو. مون وٽ تنهنجي لاء ڪجهه قيمتي جذبا به آهن، پر الائي ڇو انهن جذبن جي اظهار کان مان لوائيندو آهيان ته ڪٿي منهنجا جذبا تنهنجي دل آزاري نه ڪري وجهن. پر جانان حقيقت اها آهي ته مون وٽ ڪجهه به ناهي سواء انهن لفظن جي جيڪي منهنجي من اندر کي روشن ڪندا آهن. مون کي توسان محبت آهي. ها مون کي توسان محبت آهي.